خوبصورت ہے۔ منظر ݙیکھو، منظر۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کراں سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میں تہاݙا اپݨا دوست میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو سرائیکی رونق۔ دوستو، اڄ سندیلہ شریف دے وچ ݙیکھو بارش آئی ہے اور منٹ ݙیڈھ نناواں وی آئے۔ دوستو، اے ݙیکھ سڳدو مناظر، بارش آندی کھڑی ہے۔ چپ کر یار۔ اے ݙیکھو، کیا بات ہے۔ بھرو تو ٹھیک ہے یار۔ اے ماشاءاللہ ساݙی سندیلے شریف دا دیہات ݙیکھو، سبحان اللہ، کیݙی بارش ہے۔ اے ساݙے نیکیاں کم کیتی پئن، روزے داریں دے آ۔ دوستو، اے ݙیکھو، اے سندیلہ شریف والی دربار، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ خوبصورت ہے۔ منظر ݙیکھو، منظر۔ اے ݙیکھو جی، بشکی کھڑے، داݨے گھنݨ ڳئے تے پھس ڳئے رستے وچ، اڳوں نکل۔ ہائے کر چھوڑو۔ یار کیا ہو؟ ہاں، ہاں۔ بھائی، ہائے کر چھوڑو، برو۔ ہائے، سپورٹ کرݨی ہے، ہائے ݙیوݨے۔ اچھا، میں کݙاں آکھیا، توں سعودی ہاویں کہنا، میں کہ تیں ادھر آوݨے، کیا کرݨا ہے سب پہلے بولے؟ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ سر، ٻہوں حالات ٹھیک ہے، نہ صحیح ٹھیک ہے۔ الحمدللہ۔ سر، آپ کو کیسا لگا موسم؟ سر، اللہ دی رحمت ہے، سب خوش تھئے کھڑوں۔ کݙاں وی بارش نہیں، اے سارے رمضان شریف دی برکت ہے۔ اے ݙیکھو، اے چھت ݙیکھ کے۔ دیکھ لو سر، دیکھ لو۔ اے ݙیکھو سر۔ کیمرہ مین، دکھائے کیمرہ مین۔ چھتیر ڈھہہ پئن بارش تو، اے سارے پمپ دے پوائنٹ اݙر ڳئے وے۔ بارش دی وجہ کنے۔ اے ماشاءاللہ، او تو کوئی ماحول نہیں، اے ݙیکھو، اے دریا پین تھیا۔ اے۔ اے دوستو، سندیلہ شریف آلی دربار، ماشاءاللہ، ٻہوں خوبصورت منظر ہے۔ اے پاݨی ݙیکھو، بارش ہے۔ سوئٹزرلینڈ دا گاؤں تو سارا مشہور۔ سوئٹزرلینڈ، بالکل۔ اے سارے دے دے دے۔ سر، کیمرہ مین، ادھر دکھاؤ، کیمرہ مین۔ سر، کیمرہ مین۔ ماشاءاللہ، اے سارے ہݨ اے داݨے لگا، داݨے۔ اے سارا گراؤنڈ۔ کیمرہ مین، گراؤنڈ دکھاؤ، گراؤنڈ، کیمرہ مین۔ سر، ہک۔ سر، اے ماشاءاللہ سارا ہوم گراؤنڈ ہے، جتھاں دا نیٹ کھیݙوں والی بال، بالکل۔ ماشاءاللہ۔ اے سارے جھولے خراب تھی ڳئے، کھیݙ کھیݙ۔ کھیݙ کھیݙ، ادھر آؤ سی۔ آج تک بنی دا کھوکا، سارے بنل دا کھوکا ݙیکھ گھنو سی۔ سر، اے ہݨ اساں تہاکوں ݙکھیندوں سڑک جیڑھی 34 سال توں نہ بݨی، عمران خان دی کمال نال بݨ ڳئی سڑک۔ بالکل، بالکل۔ سردار محی الدین خان کھوسہ۔ سر، اساں اس نے بݨوائی ہے۔ گراؤنڈ ݙکھیندوں وݙا سارا سائیکل۔ اس نے بݨوائی ہے۔ سر، اے کار سارے ساکوں بکھ ہے، داݨے دے پیسے کرن ویچ چھوڑے سے اساں۔ سارے نال امداد کیتی ونڄے لہذا۔ اوئے سر، میرا بھرا ہے، سر، ٻکری چور چڑھی ہوئی ہے کٹھے۔ ݙیکھ لو، ݙیکھ لو۔ اے میں پکڑی ݙینا سر جی، تساں چھوڑ ݙیوو۔ سر، ساکوں علت پکڑݨ دی، ماشاءاللہ۔ پکڑݨ دی، گھنو۔ او میرے ہمسایاں دے من سارے، او داݨے پنڈے نے، ݙیکھ گھنو، ݙیکھ گھنو، ݙیکھو۔ او داݨے لا ٹین چیو دن۔ اوئے۔ آج تک کے لیے بس یہی کافی ہے۔ اللہ حافظ۔ اے ماحول سی دکھا کے ݙیکھو۔ مسجد دکھاؤ۔ دوستو، اے ݙیکھو، اے سندیلہ شریف دا ماحول۔ دی ڳالھ کری، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سبحان۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست رائٹر سنگر عبدالغفار کنوں۔ دوستو، اڄ ماشاءاللہ۔ بارش ہے سندیلہ شریف دے وچ تے ماحول ݙیکھ گھنو تہاݙے سامݨے ہے۔ انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ ماشاءاللہ، ݙیکھو جی، بالکل ماحول دی بھی ڳالھ کرنی ہے، ݙیکھو۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ چس چو، چس۔ اینجھا ملک مری اسی کائنی، پاکستان ہے ملک اینجھا، ݙیکھ گھنو، سبحان اللہ، ݙیکھو سی۔ اے سارے ماشاءاللہ آوݨ والے وقت دے سنگر ہی ہن، ایکٹر ہی ہن۔ انشاءاللہ دعا کری جو۔ اے سارا دوست میرا پہ، دوستانی مارا ٹھے پسے۔ آج تک کے لیے بس یہی کافی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست رائٹر سنگر عبدالغفار کنوں۔ دوستو، اے پچھوں سندیلہ شریف دی دربار تہاکوں ݙسدی پئی ہے۔ اڄ بارش آئی ہے تے ماشاءاللہ دی ڳالھ کرنی ہے، بارش دا ماحول نکالو، خوبصورت منظر ہے، لاجواب یار۔ روزے the time تھی ڳئے تے پچھوں یار دکھاؤ۔ اے سارے پیارے دوست نے پین، ماشاءاللہ، انہیں کتنی پیار ہے۔ اللہ سی ہر کے کوئی پیار دے۔ سر، اے میں آپ وچ اندا پیا کہنا۔ ہاں، اے۔ سر، اے سر رائٹر سارے، ماشاءاللہ۔ سر، ہک دفعہ ولا پیار دا اظہار کرائے، گلا پاتے۔ میکوں لڳدا ہے سارے پیار عجیب ہے، انہیں دا ݙر ݙر تے ڳل پئے۔ ٹھیک ہے ہی۔ ٹھیک ہے دوستو، کرونا ہے، کرونا۔ ٹھیک ہے، فی الحال اجازت۔ اوکے۔ اللہ حافظ۔ اے ساݙا جوان ہوندا پئے، مارکا روزہ نہیں ٻدھیندا ہے۔ اے ساݙا گودا آندا پئے۔ اے اڳلے ڈرامے سارے امداد کیتی ویسی۔ اوکے، اللہ حافظ۔